ملک غضنفر عباس جویا، سردار مجاہد عباس مگسی، سید اظہر عباس شاہ ہاڑی کوڑے شاہ، جناب طیب جوہری، ملک شہزاد منظور وگ، ملک وکیل عباس ربانی، مدثر عباس نوتکی صاحب اور جمیل حیدر کمیلی۔ ان کے علاوہ ملک کے نامور ذاکرین، بہت نامور ذاکرین خطاب فرمائیں گے۔ اسی اتوار کو، جو آنے والا اتوار ہے، 7 نومبر ہوگی، نالہ بننے والا، بستی ولیہن والی، چاہ برانی، سردار ریاض حسین برانی کے زیر اہتمام مجلس عزا سے ہیں محقق دوراں علامہ ثقلین عباس گھلو، جناب قاضی وسیم عباس، علامہ مفتی عابد حسین، علامہ پروفیسر وسیم الحق نقوی، سید طاہر عباس بخاری، ملک وسیم الفاصح، غضنفر عباس شمسی اور دیگر ذاکرین خطاب فرمائیں گے۔ ذاکرین سے گزارش ہے، جو ٹائم دیا جائے اس میں مجلس مکمل فرمائیں۔ ٹھیک ہے، لا الہ تو پڑھ لے، اب لے مزہ تاثیر کا۔ اب سٹیج سیکرٹری سارا دن میں نے کرنی ہے، جو کر گئے ہیں وہ کر گئے ہیں، اب سارا دن میں نے کرنی ہے۔ لا الہ تو پڑھ لے، اب لے مزہ تاثیر کا۔ لا الہ کی تہ کے نیچے خون ہے شبیر کا۔ لا الہ کے پڑھنے والو، لا الہ سے پوچھ لو۔ لا الہ تو بچ گیا، گھر لٹ گیا شبیر۔ نعرہ تکبیر۔ زندہ اور سلامت رہو، وسدے رہو۔ وطن اللہ، اس کریم خالق دا نام ہے، جیڑھا ہر کہیں کوں رزق ݙیندا پئے، ولا آہدا نہیں جو میں رزق ݙتا ہے۔ اوں کریم خالق دا نام ہے، جیڑھا خالق دا سجدہ ݙیندا ہے، رزق اوکوں ہی ݙیندا ہے۔ جیڑھا نہیں ݙیندا، اوکوں ہی ݙیندا ہے۔ اے جیڑھے کریم خالق دے ناں چاوݨ دا موقع ملے، بلند آواز نال ٻولو، نعرہ تکبیر۔ زندہ اور سلامت رہو۔ نعرہ رسالت، نعرہ حیدری، صلوات اچی آواز نال پڑھو۔ دعا ہے، خالق کائنات تمام مومنین مومنات دا ٹریا اپݨے پاک دربار اچ منظور فرمائے۔ سادات عظام دی صف ماتم وچھائی، لنگر نیاز خرچ اخراجات پاک اپݨے پاک دربار اچ منظور فرمائے۔ ذکر دا صدقہ مولا بھراواں دے جوڑ سلامت رکھے۔ ذکر دا ثواب سادات عظام دے جو لواحقین دار فانی توں کوچ کر ڳئن، مولا ذکر دا ثواب انہاں دے روح نوں ایصال فرمائے۔ تساں بݨا ڳئے۔ ول تے میݙا ٹائم we نہیں ویندا۔ ہر مومن موالی کوں ہر تکلیف پریشانی توں محفوظ فرماوے۔ اساݙی حاضری اپݨے پاک دربار اچ منظور فرماوے۔ ہادی کل 12ویں سرکار دا جلد ظہور ہووے۔ گناہگار اکھیں زیارت توں مشرف ہون۔ وطن والے، ہے اجازت؟ سبق سݨواواں۔ ذاکری دعویٰ نہیں، طالب علم ہووݨ دی حیثیت اچ تہاݙے میݙے آلے پاسے خیال ہوسی تے کوئی ڳالھ سمجھ آسی۔ وطن والے، وݙی دعا پیا منگداں، مولا زر اینجھی ݙیوا جو زواری کراں۔ توجہ کرنی ہے۔ حیدری، مولا رنگ لاوے، سلامت رہو۔ اے ہتھ 14 دیاں زریاں نال مس ہوون۔ زر اینجھی ݙیوا جو زواری کراں، حج بیت اللہ دا وارو واری کراں۔ دعا چنڳی ہووے، ہتھ بلند کرائے چا، جیڑھے ذکر اچ ہتھ بلند ہوون، او ہتھ ٻہوں اچھے ہوندن۔ زر اینجھی ݙیوا جو زواری کراں، حج بیت اللہ دا وارو واری کراں۔ اڳلیاں دو سطراں تے ݙیکھݨا چاہناں، وطن والے کتنی داد ݙیندن، کتنی دعا ݙیندن۔ زر اینجھی ݙیوا جو زواری کراں، حج بیت اللہ دا وارو واری کراں۔ زوار صاحب، میݙا مولا، میݙی اے دعا رہندی ہے، ہووے زندگی عطا عزاداری کراں۔ حیدری، مولا رنگ سلامت رہو، وسدے رہو۔ میری نوکری مکمل۔ اچھا، سارے دا خیال ہے، ولا پڑھاں رباعی۔ زر اینجھی ݙیوا جو زواری کراں، حج بیت اللہ دا وارو واری کراں۔ میݙا مولا میݙی ایہ دعا رہندی ہے، ہووے زندگی عطا عزاداری کراں۔ حیدری۔ چلو اے چار سطراں تساں سوہݨیاں سݨیاں، میݙا دل بݨ ڳئے۔ اڳوں چار سطراں ٻیاں چا پڑھداں۔ ذاکر ہے یا کوئی ادنیٰ خطیب ہے، توجہ کرنی ہے۔ ذاکر ہے یا کوئی ادنیٰ خطیب ہے، جیکوں وی احترام ہے، اوہو ادیب ہے۔ حیدری۔ ذاکر ہے یا کوئی ادنیٰ خطیب ہے، جیکوں وی احترام ہے، اوہو ادیب ہے۔ مسکین حق تے اے ہے جو قسمت تے ناز کر، کیوں تیکوں میݙے مولا حسین دی مجلس نصیب ہے۔ سارے ہتھ چاؤ جا حیدری۔ مولا رنگ لوے۔ سلامت رہو، زیادہ پڑھ ڳیاں، تھوڑا پڑھݨا ہے۔ سارے یک زباں ہو کے اچی صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمد للہ، رب العالمین۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات وختم النبيين، وما أرسلناك إلا رحمة للعالمين، صلوات عابد کوں رات روا ڳئے درویش۔ سلامت رہو۔ اللہ تہاݙا پرسہ قبول فرماوے۔ جیڑھا گھروں اس نیت ٹرے، میں ونڄاں اوکوں مکاݨ ݙے آواں۔ جیڑھی سکے بھرا دی لاش توں انج گزری ہے، جیویں لڳدا کجھ نیس۔ ہر مجلس اچ اپیل ودا کریناں، دعا منگی کر، 12واں شہنشاہ آوے۔ اجڑے سید وصف ہوون۔ نکڑی بھیݨ بھرا دا پلوں ٻدھے، اصغر دی ماء دھوپ توں اٹھی تے چھاں دباوے۔ رووݨ تیرے وس دی ڳالھ نہیں ہے، تیرے وس دی ڳالھ ہے۔ میں بسم اللہ کراں سید زادہ، جتھاں بھا ٻلدی ہے، جا اوہا جلدی ہے۔ جیندا اپݨا نقصان ہووے، درد اوکوں ہوندا ہے۔ مجلس توں بعد میرے لفظ نہیں، سلطان الذاکرین بابا احمد بخش بھٹی، او پڑھدے ہوندے ہن، او پڑھدے ہوندے ہن، مومنا مجلس توں بعد گھر ول ویسیں، وسدے گھراں دے دروازے ونڄ کھولیں، چلھیاں اچ بھئیں ونڄ ٻالیں، پتراں دیاں ݙاڑھیاں ونڄ ݙیکھیں، علی دی دھی دی اپݨی قسمت۔ سلامت رہو، میں تے تیری انتظار کھڑا کریناں، تیری توجہ ہو ڳئی ہے، میں دو ارمان پڑھ کے بھائی کوں ممبر ݙیواں، میں بسم اللہ کراں۔ ہک لفظ ہور پڑھدے ہوندے ہن، او پڑھدے ہوندے ہن، مسلمان ساݙے اتے اعتراض کریندن جو شیعہ روندن۔ او پڑھدے ہوندے ہن، کائنات اچ دید مار، مسلماناں ایویں کہیں نبی دے پتراں کوں نہیں مارا، جیویں علی دیاں دھیاں کوں مارا نے۔ سیدزادہ اتنا مارا نے، کہیں ویلے اس دیوار نال، کہیں ویلے اس دیوار نال۔ رو کے جی اچا قرآن پڑھ، متاں بھیݨ دا پردہ بچ ونڄے۔ اے حقیقت دا گریہ ہے۔ میں بسم اللہ کراں، سلامت رہو۔ عابد کوں رات روا ڳئے دربار۔ نہ پتراں دی زندگی ہووے جی۔ میں بسم اللہ کراں، جوانی اماݨے، میں بسم اللہ کراں۔ عابد کوں رات روا ڳئے وو دربار شام دے، اوکھے سفر تے تنگ جئیں بازار شام۔ جیکوں سمجھ آئی ہے، ہوں ہیں کیتی ہے، میں بسم اللہ کراں۔ جوانی اماݨے۔ جی، جی زوار صاحب، میں بسم اللہ کراں، ایویں حق بݨدا ہے۔ سر چاویں، ٹائم ٻہوں تھوڑا ہے۔ میں بسم اللہ کراں۔ پھپھیاں دے نوں نوں گھنٹے وو ہر موڑ تے ڳیاں۔ بھلسن نہ زندگی ساری نروا شام۔ واہ واہ، واہ واہ، سلامت رہو، سر چاویں۔ میں بسم اللہ کراں، سئیݨ تیݙی مکاݨ منظور فرماوے۔ گھن زخمی نوں وو بھرڄائیاں کوں، تھئی داخل شام وچالے، وو ہر رنگ دے ݙکھ نے آن کیتا، میݙی سئیݨ دا ایسا۔ ہݨ کر ماتم، واہ واہ، واہ واہ، میں بسم اللہ کراں۔ سر چا مسلماناں جی، کیہو جیہاں استقبال کیتا ہے۔ جی، میں بسم اللہ کراں۔ گھن زخمی نوں او بھرڄائیاں کوں، تھئی داخل شام وچالے، وو ہر رنگ دے ݙکھ نے آن کیتا، میݙی سئیݨ دا ایسا۔ مسلماناں کیہو جیہاں استقبال کیتا ہے، سر چاویں۔ جتھوں لنگھدی ہئی وو تھی ویندا رنگ ہر بازار دا لال، وو میݙی سئیݨ نے شام کوں غسل ݙتا تے سجاد دے خواب۔ واہ واہ، واہ واہ، سیدزادہ ہتھ نہ ٻدھ، میں بسم اللہ کراں، اے بݨی ہے کربلا، سارے مکاݨے شامل ہووو نا، میں بسم اللہ کراں۔ اللہ واسطے معافی منگے، جیڑھے سید ٻیٹھے ہو، وطن لا ہک منزل تے محمل رکن، سر چا ویݨ او بݨا جیڑھے ویݨ دے مسافر شام نی موور۔ میݙی سئیݨ آہدی ہے، میݙا مہاری ٻچڑا، میݙا ݙکھ ٻچڑا، محمل کیوں رک ڳئے؟ سیدزادہ سجاد تے پھپھی اماں مسلمان نماز پئے پڑھدن، سر چاویں ویݨ او بݨا جیڑھے ویݨ تے مسافر شام دی موور۔ جلے سجاد آکھیا، پھپھی اماں مسلمان نماز پئے پڑھدن۔ رنی علی دی دھی سجاد دی ݙاڑھی چم کے کیڑھا ویݨ کیتا ہے؟ بی بی آہدی، تیکوں سمجھ کے حجت او زمانے دی پئی پچھدی آں پتر سجاد، او اے لوگ نمازاں کیوں پڑھدن تیݙے پیو دے قضا۔ ہݨ کر ماتم، ہݨ کر ماتم، اوہ رو جیویں جی۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، نوکراں، نوکراں۔ انہاں لوکاں قتل او نماز کیتی، زینب کوں اڄ تئیں یاد ہے۔ او نہیں سمجھ آندی انہاں کیوں کیتا میݙی ماں دا گھر۔ اے ذاکری ہے، ماشاءاللہ، لکھ ذاکری، ماشاءاللہ۔